بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا سارے بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ اچھا، میں ویڈیو دے آغاز دے وچ ہک ڳالھ تہاکوں وضاحت کر ݙیواں۔ او ڳالھ اے ہے کہ میں کݙاہیں اپݨی ذات دا کوئی we issue تہاݙے نال ڈسکس نہیں کیتا۔ میں اجتماعیت دے اتے فوکس کرنا۔ کہیں دی اگر تہاکوں کہاݨی سݨوینا، میݙا مقصد اے ہوندے کہ تہاکوں موٹیویٹ کیتا ونڄ سڳدے۔ کہیں کامیاب انسان دا قصہ سݨاوݨ دا مطلب ایہو ہوندے کہ تساں اوں کنے کجھ حاصل کرو اور تساں وی کامیابی دے بارے سوچݨ پئے ونڄو۔ بیسیکلی اے آئیڈیاز ہوندن جیڑھے تہاݙے نال شیئر کیتے ویندن، یا اخلاقی حوالے دے نال تہاݙے نال کوئی ڳالھ کرینا، تاں اوندا وی مقصد ایہو ہوندے کہ تہاݙے اخلاق بہتر تھیون، تہاکوں کوئی نہ کوئی اخلاقی طور دے اتے فائدہ تھی پووے۔ ٻی ڳالھ اے، میں معاشرے دے وچ وڳاڑ دا سبب کوئی چیز ݙیکھساں تے اے میݙے ضمیر دا فیصلہ ہے کہ میں اونکوں ڈسکس کریساں۔ اور میکوں ہݨ تک اے اندازہ ہے کہ میں جیڑھے ایشوز، ٹاپکس ڈسکس کرینا، انہیں دے اتے تہاݙا رسپانس اور اپریسیئیشن ݙیکھ کے میکوں خوشی تھیندی ہے۔ اور میں اے سمجھداں کہ میں جیڑھا کجھ آہدا پیا ہونداں، میݙی یوٹیوب فیملی جیڑھی ہے، اونکوں لائک کریندی پئی ہوندی ہے۔ تہاکوں تھوڑا جیہاں ہک چیز ݙکھاوݨ چاہنداں اپݨے مزاج دے خلاف۔ بیسیکلی او چیز جیڑھی تہاکوں میں ݙکھیندا پیاں، اڳوں ویڈیو دے وچ جیڑھی اہم ڳالھ تہاݙے نال میں کرݨ والا ہاں، اونکوں سمجھݨ وچ تہاکوں مددگار ثابت تھیسی۔ تھوڑا جیہاں اے ݙیکھ گھنو۔ امدے پن میکوں کٹݨ۔ او بھڄو، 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 بھڄو۔ او ہے۔ ݙیکھ گھدے وے، اے ہے ساݙا مینٹل اپروچ، اے ہے ساݙی مینٹل لیول کہ اساں شاؤٹ کر کے، اچا ٻول کے، فضول ٻول کے، ایسیاں ایسیاں حرکتاں کر کے اساں شاید دنیا دے کامیاب ترین انسان بݨ ویسوں، لیکن it's not possible. ہݨ میں تہاکوں ہک انسان ݙسیندا پیاں، غور اور توجہ دے نال سݨے۔ مسلمان ہے، 22 سال عمر ہے، حافظ قرآن وی ہے۔ کوجھا رڄ ہے، کھلدے تے پتہ لڳدے ایݙا او منہ ہے سی، چٹے ݙند نظردن، پتہ لڳدے بھئی ایݙا او چہرہ ہے، باقی ہکو جیہا ہے، کالا روت۔ انتہائی غریب ہے۔ ہک ہوٹل دے وچ ویٹر دی نوکری کریندے، ہک فیکٹری دے وچ ولا ونڄ کے کم کریندے، ݙو نوکریاں کنے 1000 ڈالر ماہانہ او کمیندے تے زندگی پئے گزریندے۔ 2019 دے وچ کرونا دی وبا آ ویندی ہے۔ کرونا دی وبا دے دوران فیکٹریاں بند تھی ونڄن، ملازمیں دی چھانٹی کر ݙتی ویندی ہے، لہذا انہیں ݙوہیں نوکریاں جیڑھیاں ہن او کھسیج ونڄن۔ او بے روزگار تھی ویندے اور ضروریات زندگی پورا کرݨ کوں ٻہوں تنگ تھیندے۔ اوندے بعد اونکوں آئیڈیا آندے، او ٹک ٹاک they اتے ونڄ کے ویڈیو بݨیندے۔ او آہدے ہک مہینے دے وچ ݙو فالوور میکوں ملین، نو ویوز ملین، لیکن اوں اپݨی محنت نہیں چھوڑی۔ او شارٹ ویڈیوز بݨیندے، شارٹ ویڈیوز بݨا کے اونکوں ٹک ٹاک they اتے سٹیندے، بیسیکلی ری ایکشن ویڈیوز بݨیندے، یعنی رد عمل ݙیندے۔ مزے دی ڳالھ ہے، اوں اپݨی ہی ویلے تک جو ویڈیوز پوسٹ کیتے ہن سی انسٹاگرام تے، یوٹیوب چینل تے یا ٹک ٹاک they اتے، اوں اپݨے منہ نال الایا کائنی۔ صرف او اپݨی حرکات و سکنات نال لوکیں کوں کھلویندے، لوکیں دے وچ مقبول تھیندے۔ 2 سال دے بعد لوکیں دی اوندے تے نگاہ پئے ویندی ہے اور لوک اونکوں ݙیکھݨ پئے ویندن۔ ہݨ او ٹک ٹاک they اتے 155 ملین فالوورز دے نال دنیا the number 1 tick talk star ہے۔ اوندے انسٹا دے اتے 79، کتنی؟ 79 ملین فالوور ہن۔ یوٹیوب چینل اوں حالی ہݨ بݨائے، اوندے اتے 498 کے سبسکرائبر ہن اور 30 کروڑ کنے زیادہ اوندے ویوز ہن ویڈیوز دے اتے۔ میں تہاکوں جیویں ݙسایا، نہ او ویڈیوز وچ شاؤٹ کریندے، نہ او ویڈیوز وچ بدزبانی کریندے، نہ او کوئی ایسی چیز کریندے کہ جیندے نال اونکوں فیم ملے۔ صرف کیا ہے، او ہک انفرادیت آندی ہے اپݨی ویڈیوز دے وچ، او اپݨی مزاحیہ ویڈیوز نال اس قسم the content بݨا کے لوگوں کوں ݙکھائے۔ اڄ او کمرشلائز ویڈیوز بݨیندے۔ ہک کمرشل ویڈیو بݨاوݨ دا تقریباً 10 کروڑ پاکستانی معاوضہ گھندے او۔ اور اوندا تساں سوچ گھنو کہ تاں ہݨ سوشل میڈیا کنے او کتنی کمیندا پیا ہوسی۔ اونکوں ہالی ووڈ دے وچ فلمیں وچ کم کرݨ دی وی آفر تھی چکی ہے، اونکوں آپ کوں اداکاری دا شوق ہے۔ اور او آہدے میݙا خواب ہے آسکر ایوارڈ ون کرݨ۔ جتنی او مقبول ہے اور جتنی لوگ اونکوں فالو کریندے پن پوری دنیا کنے، او ہک ݙیہاڑے ہالی ووڈ دا سٹار وی بݨسی۔ اچھا، ٻی مزے دی چھیکڑی ڳالھ ݙسی ونڄاں۔ چھیکڑی ڳالھ اے ݙسی وینداں، نہ او ویلا منڈا دے پچھوں دھرکے، نہ کہیں ٻئے مبشر صدیق دے پچھوں دھرکے، نہ کہیں کنے ڳئے بھئی میݙی پروموشن واسطے کم کرو۔ یقین کرو، 100% اوندا اپݨا کنٹینٹ ہے اور او اپݨے بل دے اتے کہ او دنیا دے وچ نمبر 1 سوشل میڈیا پرسنالٹی ہے۔ اچھا، ایسے بریلینٹ آئیڈیاز گھن کے لوگ آندن اور پوری دنیا دے اتے چھا ویندن۔ اساکوں سم تھنگ ڈفرنٹ دنیا کوں جیڑھے ویلے ݙکھیسوں، اساں کامیاب تھی ویسوں۔ اپݨی محنت، اچھا کنٹینٹ اور مسلسل جدوجہد۔ ہݨ اگر او بندہ اڄ دنیا the number 1 media star ہے، تو اوندا ولا اے وی ضرور ذہن وچ رکھو کہ ہک مہینے دے وچ اونکوں بیچارے کوں صرف نو ویوز ملین، ݙو سبسکرائبر ملین۔ تے اڄ اونکوں بالی ووڈ والے آہدن ساݙے فلم وچ کم کر، اونکوں فلم فیسٹیولز دے وچ سݙ گھندن۔ ویڈیو پسند آئی ہووے تے لائک کریسو، وکھری ڳالھ کوں سبسکرائب کریسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں اپݨے دعائیں یاد رکھیسو۔ جیندے ہوسوں، کل ٻی ویڈیو وچ ملسوں۔ میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔